خلاف مہنگائی خلاف من ملک کم مشکلات و خصوصاً ندیم غریبانان من شاہویب کم مشکلات و مسائل ابھی تک درپیش تھی دا زمونگا مسائل تھی دا دے موجودہ حکومت دا کرتوت واچ کم غلط پال شہری داغے وجنا من ٹول قوم پریشان دے دا مہنگائی واجا بزنس کے اضافہ دا پورا پیٹرول کے اضافہ دا پورا گیس کے اضافہ دا تو احتجاج جموں گا نند احتجاج آواز پوربا دا احتجاجی کے سو پورے جدے ملک نام یا نہر حکومت روڈ بل کے چکر کے احتجاج دے عمدہ سے لاسل سلام جاری پانچ جولائی مانے میں ان شاء اللہ تعالیٰ دل تک غور کے شری پل سدا جیسے ہم نے پمک کے رسول پاٹو یو وجہ نشان اجتماعی اپارے کے بعد شامل